M2 እስላማዊ ዲያዎችና ታሪኮች የሚተላለፉበት ቻናል subscribe كان النبي عليه الصلاة والسلام نادى النبي صلى الله عليه وسلم عند جزء علي انطرت قال له يا علي تعال علي هوي نالت قال نعم يا رسول ايش الله يا رسول الله قال አላቸው من أشقى الناس في አሉት الأول ከመጀመሪያዎቹ ድለቢስ ሰው ነው فقلت يا رسول ይላል الله አልኳቸው ያ ረሱል الله أشقاهم الذي عقر الناس ከነሱ ድለቢሱ ግመሏን ይወጋት ነው في قوم صالح ከሳለ ህዝቦች قال ومن أشقى الناس في الآخر ከመጨረሻዎቹ ድለቢስ ማን ነው الآن من أشقى አሁንስ ማን ነው قلت ድለቢስ الله ورسوله አላህና أعلم መልእክተኛው ቃል ነው قال አልኳቸው أشقاهم قاتلك ከነሱ يا علي ድለቢሱ አንተን ገዳዮች ናቸው ያ አሊ يدري أنه بيقتل እንደሚገደል ያውቁ ነበር قاتلك يا علي አንተን ገዳዮች ናቸው يقول ድለቢሶች فقلت أو مقتول أنا يا رسول ይላል الله አልኳቸው እኔ እገደላለሁ ያ ረሱል الله قال نعم አዎ አሉት قال له النبي صلى الله አሉ عليه وسلم ሰለላሁ ዐለይሂ سأغدر ወሰለም بك ሸፍጥ ይሰራብሃል من بعدي ከኔ በኋላ وأنت على አንተ ملتي በኔ መንገድ ላይ ሆነ وتقتل ትገደላለህ على سنتي በኔ ሱና ላይ من أحبك يا علي የወደደህ أحبني አሊ እኔን ወዶኛል ومن أبغضك የጠላህ ደግሞ أبغضني ጠልቶኛል وإن هذه ይህች ደግሞ ነብዩ ጺሙን እያመላከቱ وإن هذه يا ይህች علي ደግሞ ያ አሊ لتخضب من هذا በዚህ يعني بتصير ትነከራለች الضربة في راسك ማለትም ምቱ ራስህ ላይ ይሆንና وينزل الدم ደሙ ይወርዳል ويتغير لون لحيتك من የጺምህ الدم ቀለም በደም يقول ይቀየራል فمسكت لحيتي ይላል ጺሜን ያስኩና አልኩ فقلت صدقت እውነት አልክ يا رسول ያ الله ረሱል الله يقول علي بن አሊ ብን አቡ أبي طالب ጣሊብ ይላሉ وكنت على يقين እርግጠኛ ነበርኩ أن موتي سيكون ሞቴ كما قال ነብዩ النبي እንዳሉት እንደሚሆን يقولون كان مرة في المدينة قبل يروح الكوفة አንድ ጊዜ فمرض. መዲና እያለ ወደ ኩፋ ሳይሄድ ታመመ ومرض شديد ብርቱ ህመምን ታመመ دخل عليه بعض الناس قالوا يا علي የተወሰኑ ሰዎች ወደሱ ገቡና አሉ نأتيك بالطبيب قبل أن تموت አሊ ሳትሞት በፊት ሐኪም እናምጣለህ قال لا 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 አይሆንም አላቸው ليس هذا مرض ይህ موت የሞቴ ህመም አይደለም والله لن يموت صاحبكم والله ጓደኛችሁ አይሞትም حتى تخضب هذه من ይህች هذا በዚህ እስከምትነክር ድረስ هذا قول رسولي ይህ صلى الله የመልእክተኛ عليه ንግግር ነው وآله وأصحابه صلى وسلم. الله عليه وسلم. صفوة الناس كان في ثلاثة من الخوارج ሶስት ኸዋሪጆች ነበሩ اتفقوا على قتل ሶስቱም الثلاثة ታላላቆች الكبار. ለመግደል ተስማሙ علي بن أبي طالب አሊ ብን አቡ ጣሊብን معاوية بن أبي معاوية سفيان بن أبي سفيان عمرو بن العاص عمرو بن عاص اتفقوا أن يقتلوهم في በ17ኛው ሌሊት ሊገሏቸው ተስማሙ يوم 16 من رمضان በረመዳን 16ኛው شوفوا ቀን كيف أراد الله لعلي ተመልከቱ أن አላህ يموت እንዴት አልይን እንዲሞት في እንደፈለገ ليلة በሌሊት أشبه ما تكون بليلة የበድር ሌሊት በመሰለች يوم انتصار በድሉ ቀን وانظروا كيف ተመልከቱም التباس ሐቅ الحق በባጥል بالباطل እንዴት እንደሚምታታ كان واحد منهم اسمه عبد አንድ الرحمن ስሙ አብዱራህማን የሚባል ابن ملجم ابن أو ሙልጅም ወይም ሙልጅም قال أنا علي علي እኔ ላይ አሊ አለብኝ አለ يقول عبد الرحمن اتركوا አብዱራህማን علي. አሊ ለኔ ተውልኛል فاختبأ في الكوفة في بداية ኩፋ ውስጥ رمضان ተደበቀ ረመዳን መጀመሪያ ላይ واتفقوا وأخذ يسن سيفا ተስማሙም يريد قتل ሰይፉን علي መሳል ጀመረ አሊን أول ما ለመግደል وصل ኩፋ الكوفة እንደደረሰ تعرف على امرأة አንዲትን ሴት ተዋወቀ فتزوجها አገባት واشترطت عليه እሷም በሱ ላይ መስፈርት አስቀመጠችበት من شروط المهر ከመህር መስፈርቶች ውስጥ أنك لا تتزوجني አንተ إلا አታገባኝም وتعدني بأن አልይን تقتل علي እንደምትገል ቃል ካልገባህልኝ فقال ما جئت إلا እሱን لقتله ለመግደል እንጂ አልመጣሁም ማለት وهذا الشرط يزيد ይሄ መስፈርትሽም ይጨምርልኛል የምትፈልጊውን አጥብቄ وأخذ علي እንዲይዝ أحس بالموت رضي الله አሊ عنه ሞት ይሰማው ጀመር يفطر يوما አንድ ቀን عند الحسن ሐሰን ጋር ያፈጥራል ويوم عند الحسين አንድ ቀን ሁሴን ጋር ويوم عند ያፈጥራል عبد الله بن ሌላ جعفر ቀን بن አብዱላህ ብን وخيل ጃዕፈር ጋር የወንድሙ ويفطر ልጅ ጋር على ያፈጥራል 3 لقمات በሶስት ጉርሻዎች أو ያፈጥራል لقيمات ጉርሻዎች قالوا كل ብላ ሲሉት قال أحب እወዳለሁ أن ألقى አላህን الله መገናኘት خميص ወደ البطن ጎደሎ ሆኜ خفيفا ቀለል ብዬ حتى أستمتع بلقاء ጌታዬን ربي. በመገናኘት እንድደሰት وفي ليلة 17 من በረመዳን رمضان 17ኛው ቀን نام ተኛ واستيقظ ነቃም وصلى ሌሊት الليل ሰገደ وخرج لصلاة ለፈጅር الفجر ሰላትም ወጣ يقال أن الدواب ይባላል بالبيت እንስሶቹ ቤት ውስጥ تصيح ይጮሁ ነበር فجاءت ሴቶቹ النساء መጡ تهش ዶሮዎቹን الدجاج ዝም قالوا ለማስባል اتركوها አሉ ተዋቸው والله إن الدجاج والله يدعى ዶሮዎቹ علي بن አሊ ብን አቡ أبي طالب ጣሊብን እያረዱ ነው وأخذ يبكي ማልቀስ فبكوا ጀመረ እነሱም فخرج አለቀሱ علي አሊ ወጣ وخرج عبد الرحمن አብዱራህማንም ወጣ فضرب علي አልይን غدرا አድፍጦ من መታው خلفه ከኋላው ضربات بالسيف የተወሰኑ على رأسه ምቶችን በሰይፍ ራሱ ላይ فشج ራሱ رأسه ቆሰለ وسقط ወደቀ وامتلأت لحيته ጺሙን በደም بالدماء ተሞላ فقال አለ صدق የአላህ رسول መልእክተኛ الله እውነት ተናገሩ صدق የአላህ رسول መልእክተኛ الله እውነት አሉ لقد اخضبت በእርግጥ ይህች هذه በዚች من هذه ተነከረች فحمل إلى بيته رضي ወደ الله ቤቱ عنه ተወሰደ وجيء بعبد الرحمن بن ملجم አብዱራህማን ኢብኑ ሙልጀምን አመጡለት قال له علي علي على ما حملك على ذلك ምንድነው እዚህ قال ያነሳሳ والله إني كنت ወላሂ እኔ أشحذ እቀባ ነበር سيفي ሰይፌን ثم በመርዝ سبع ليال ለሰባት ቀናት ودعوت الله አላህንም ለመንኩት أن أقتل به شر በሱ الناس ሸረኛ ሰውን እንድገልበት قال أنت شر الناس አንተ ነህ መጥፎ ሰው አለ وستقتل به ትገደልበታለህ فالتفت إلى أبنائه ወደ ልጆቹ ዞረና አለ قال يا أبنائي ልጆቼ لا ሆይ تفعلوا به ምንም شيئا ነገር እንዳታደርጉት إن أنا عشت እኔ ከኖርኩኝ فأنا أولى أن ለራሴ أقتص ለመበቀል لنفسي እኔው ተገቢ ነኝ إما أن أقتص ወይ በቀለዋለሁ أو أعفو ወይ ይቅረለዋለሁ وإن أنا مت እኔ ከሞትኩ فاقتلوه ግደሉት ولا تمثلوا ሰውነቱን به እንዳትቆርጡ ولا تقتلوا
ከሱ ጋር ማንንም እንዳትገሉ አላህ ድንበር አላፊዎችን አይወድም ሁለት ቀን ቆየ ከአላህ ውጭ ማንንም አያወሳም ከማንንም ጋር አያወራም ጁማዓ ቀን ተመታ ቅዳሜና እሁድ ቆየ ላ ኢላሃ ኢላላህ እያለ ላ ኢላሃ ኢላላህ እያለ ያ አላህ መልእክተኛ እውነት አሉ ከዚያም ሞተ ረዲየላሁ ዐንሁ ሐሰንና ሁሴን ከፈኑት አጠቡትም ኩፋ ውስጥ ተቀበረ ሐሰንና ሁሴን ሰገዱበት ቀብሩም አልታወቀም